عام د فرض نہ مخ کے درکات نفل درکات سنت و خدا سنت مؤکد نہ دی غیر مؤکد دی زوائد دی حیثیت کا نفل دے ثابت دی اور بدے مباحث بار بار شوی دی اور دے حدیث نہ ہم ثابت شو خود ملا سے سفرا نہ ماتی گی کہ تلس حدیث نہ پیش کے کر سوچ دے فتح حوالہ ورنہ کی دا ہم دی ملا سے اب لوئی مرض دے فقہ حوالہ ہم تا تمہیں ورکڑی وا چھ شامی کی ہم لکلی دی اور بحر کی ہم لکلی دی چھ کتا تم چا تم موقع ملا لی گی اور اقامت لا شوی نئی تو ما خام دا اذان نہ رستو اقامت نہ مخ کی دو رکات مز بکی نو دا روا دے بلکہ غور دے اور تو موقع نہ ملا لی گی نو نہ دے کئی ذکر چیزا وقیمت صلاة و فلا صلاة الا المکتوبہ اقامت نفس حمود نہیں اکسو کو تو خلق لازمی کے اقامت میں نہ کوئے ترسو چھ خلق درکات مز نہیں کری نو دا لازم ان کی ام خلاف سنت کار کری لیکن چھ رسول اللہ دا ہدایت نہ کرے کہ اقامت میں نہ کوئے ترسو چھ خلق سنت نہیں کری کا صحابو با سنت کوئے لہو بیرو با نہ کوئے نو کون کو پا نہ کون کو اعتراض نہ کرے چھ والی نہ کوئے اور نہ کون کو پا کون کو اعتراض نہ کرے چھ والی کرے مکسو کے کئی اور نہ کہ ان کی پہ اعتراض کئی نظام خلاف سنت خبر کئی خلاف حدیث خبر کئی اور کسو کے لازمی کے اقامت و نہ کہے لازمن و اقامت نہ کہے ترسو سے دورہ کا سنت خلق کڑی نہیں یا ما سنت پورا کڑی نہیں ندا ہم غلط دے زکر چھ رسول اللہ کو لازم کرے نہیں ہاں رسول اللہ دم رویلی جی چھ بین کل صلاتین بین کل اذانین صلاتوں تا اذان و اقامت پا منز کی دمرا وقت ساتے چھ باکہ سوک موز کئی نکولش نا دمرا وقت پس آتے لیکن کسو کے کئی نو کئی باو کہ نکلنے نا بے اونن پا جیم جگری شروع شی جلتا مگلم دا جگری رازی دا جگری خدا رو آورم نا دا پوئیگم چھ دا دن دا سواب دا پار جگری ندی دا دا دل بازے جگری دا فرقہ واریت جگری یو دے یو حنفی دے نو آغاوی چھے مذہب کو حق مذہب کو حنفیت تے باقی خطول مذہبوں نے باطل مجھے پہ دماغ کی ملاسب دا کے نو لے اول وہی چھے ظاہر حدیث ہے ماں مذہب حق و ظاہر حدیث ہے باقی طول باطل دا دوارا طریقے طریقے دے جہالت دا دے جہالت جگری دے جہالت جگری اور اصل مسئلہ سے آغا حدیث کے صفا دا نور پشار واضح حشر ہے تو ثابت تھی خو واجب ندی چاہ بکول چاہ بنا کول ہاں جی